waxaan markii hore antacsideenaya dadkii lagu dilay tuuladii la weyn jiray buuqdharkeyn. ilaahay samir iimaan dadka halka siiyo, halona gurmado dadkii guryaha laga gubay sidii gacan loo siin lahaa ee soomaalilandu. waxaan ahaa adiga haddana waxaan balyeynayaa ciidamada soomaalilaad ee qaranka guulay ka gaareen iyo dhilbaaxeen ku dhufteen ruwanta. arrintaa ka dhacday deegaankaas waxay muujinaysaa siyaasadda iyo ujeedada ay leeyihiin cadowgeenu ugu soo duulay ee isbahaystay ee G21 ay ka go tahay. waxaa ka caddaatay inaan arrintu siyaasad ahayne ay tahay dabargoyn. dabargoyntii maxamed siyaal bare askartiis ku quulan jirtay kaararka dabargoynta isaaq ee sheekh isaaq tibaarta muwaada nimanka garaadada ah ee filmadan abuuray ee nabadda ku hadlayaana waxay idiin sheegayaa shacabka reer soomaaliland ee nimankaasi gacantooda waxba ku jirin. masiibada ay abuureen ayaa maanta khatar inoo haysa. waxaan ka xumahay in dhaqankii soomaaliya u dagaalami jirtay iyo ehelnimadii iyo raximkii iyo wada noolaashihii soomaaliya ka dhexaysay geeska afrika degan inay baabiyeen kooxda soomaalilan iyo reesh asxaaq u bahaystay inay baabiyaan, oo maanta soomaali meel ay joogtaba ay dhal tahay oo dadka wada hubaysan yihiin. inagoo maanta oga adduunka halku marayo, inagoo waxa ka socda falastiin maanta, inay nimankaas G21 iyo jiniya jaan iyo garaadada abuuray inay soomaali xarkii isku hayay iyo dhaqankii iyo wadajirkii iyo wada noolaashadii ay burburiyeen ayaa horta meesha ka muuqata. waxaan leenahay shacabka reer soomaaliland iyo ciidamadoodaba hala taageero difaaca qaranka iyo sharafteena iyo jiritaankeena iyo xuduuddeena yaan loo dhaqmin si ay u dhaqmeen, yaan gurigaa la gurmin, yaan maatee la dilin, yaan maxaabiis la abuus gareen. dagaalkaa ay bilaabeen waxay u kala tegi doonaan dadka isdhalay dhulbahaanta iyo reer soomaaliland. way iska tegi doonaa ka fiiqa soo hanjabiya, ka kismaaya kasoo hanjabiya, ka geeda kasoo hanjabiya, wuu iska tegi. inteena wada dhalatay in baa doonaya in dab la isku dhiibo. fiqe ana waxaan mooyin 500 kun qaatay horta 200 kun qaatay keliya. fiqe markuu yidhi ma jeerteena la colooga ay wada dhasheen, isaaqna la colooga ay wada dhasheen isdhaleen, xaguu geyn doona dhulbaanta shacabka dhulbaanta in walaalama xaguu geyn doona isagii baan gaarka xaguuqooyada tegi karin xaguu geyn doona. kaas waa tani waa dameer iska ciyay ahligiisu. laakiin waxaan yaab leh waanu aragnaa inuu xasan sheekh gacanta waxba ugu jirin uu dayaalad iska fuushan yahay. tolkii wanaagsanaa ee laka dhashay aynu gacan saarka laheen maxay ninkan ugu jawaabi waaye? nin kale dhulbaanta waxaa loo galay sidii gaza loo galay falastiiniinta. waxaa ku sheekaynaya iqbiira qaataha inay dee tulkii nin waale waxna tulkii umiyo qabee inay tulkii nagala hagaajiyaan ma weyn. xasan sheekh waxaa leeyahay xasan sheekhow oo reer gadar baa lagu shiray oo la yidhi wuu fashilmayaaye hogaan celidii farmaajiya kooxdiisa ay laga shaqaynaya. dayaaladda raacdaa boqorada tagtaa waxaad noqotoon 100 farda la daaday inbaa noqonsa maka dad dalkoodii haysta oo nidaamkii dhistay ashiirakooda ka qayb gelisay waa laguu qoslaya. wax allaalay wixii uu farmaasha dhigay sistamku dhigay unbaa dusha ka furshay dayaaladna way raacday. markuu madaxweynaha doorto dadkiisuu dhigaa institution iska geliya dadkiisa
تذكر كنت السيدة الباب قد كحرت أقول لها أنت هذا فشل من فشل ما لقول الدنيا يعني ترى هذا دولة ده هذا لسه سفارة ده موسى ودكتي فرماتش لسه بد داخلية ده قالت داخلية ما يشرتها ما يحكم ما يشرتها خارجي الدون كلهم عاملين واحد سيسا قلوب كيف فرماتش سيسا عقلي قال هذا عقلي قال هذا إلا ما أقول يعني كان كل فيضة قالت للبهان تعالى حصوها هنا قال كأي متيك أروا الداخلية دي حقود داخلية هي حقود داخلية هي عن تنين جرين بابا اللي يرتالي الله أكبر تاسوا عينك وحاكا تشألهي إن استوبنان اسكو دوبنان بدل كان لقود دافئي كلا اسكو دوبنان أيا لقود دافئي كلا ومدك اللي تشيد ده دل كيدا ما دافئي كلا تي شرفتي أنا وحانو كي لالينيني ماذا ما إدبعتاس العضي مركي لسود داي إذا مره هو بيسانة اسكو شيئية قرادلة هو بيسانة عنك ستاه مركي دايال كينو أمن الوان نوور نو بيس نبادنا موضو موسى دايال موضو وحانو هندالة كحي الشورني إنا إنقو عضا حيسا إنا أنو مدحلو إنا هاي الدولة ديسا أنو فرقيلنا وحكا شعرنا وحانو عسكال لها دلاد لكن هذا هو موقتا إن ذلك أن الدولة كتشين كأموس كريمين ما نزل كماريو كأموس كريمين وسيارة قرى ما أنت شقي صدلك مجرد وسيارة قرى وما أنت ذلك كشقي سمجرد وهو أصول شلت مركي لين صدر أربعة لين صدر دريتي يجي جروبك مليش يدي الله سعرات مركب استيد مبي سو صارن اينا اجا انا صاريان دباتها وايجي هذا وحا جيستي ان او جوابتي او استيد ما كسو دحاي دولينا ورت ميش ما جرت وحولنا هاي ما انت وحي دحاي دولدو ما كي وحا سو خساره كينان لو ما ادكيست بدل باي ماده لكن انا وحنا نسكل على بعض يعني ما انت جحلينا كسمان waxa jirta dibaatada Soomaaliya waxa ka dhacday doorashadii madaxweynaha ee sharciyeysneed ee la laalay ay ka dhacday hal baal keenay dadan anagu waa ogolaanay halkii shacabka reer Soomaaliya uu ogolaan hadda meelo waxaan ka maqlaynaa doorasho aan laga hadlo doorasho waa laga hadliya difaac qaranka waa laga hadliya doorasho waxa weeye tahay in kala jaagday doorasho la'aani هل كان أقراني وحى أقراني لبس صنود بلا شرعية أيان أقراني أني دمان ده وح كسرنا بده يود الشركة على سياسة والله أحيانا كصوب حياة يان دور شغلة هذا ورد دور شغلة لك هذا هواية لك هذا هواية نبض ما تجلس دور هل كان لك يعني أيار كوي يسوق كين كين كيني نبض ده يود الشركة أن لافسني وحلينا هاي ما أنت ولا أركز أنا واحد تاعين. إيه لفين؟ أنت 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 بلاد الله فريه. برع أنت كيان الله فريه. اللي ساهم. أنتي. بورمي. أنت لا ما رحمي خيك فريه. وحاسي وانا واحد توصي ساعة إن أنا إفكتيف جيفرمنت دولة شقين ساعة أنا تشرين. ما كان ما جوده يني بينو يبي يبنا أو إرجوين يبي لا معنا كم قناة. نسد الكلمة دافع أنا أودت كلام بداية وعلى غافة ليا الحين مصبيحه أنا أودت كلام بديس على غافة إن سلقته شركة بلد قبلين لقبت على فما أو تترك واحد ترسانية لقنا إياه أو إنه هو يسكت طبعا عند الكين حبيبنا وما أكلت سامساني ده المدافع كرتو وحلا قلنا لي واقع سنانتا دحلينا ولي ورهير كمانتا سلمان البابينيا ورهير شيخ صحق بيرقاتي الوبطي كبر يدور ايوه على الشعب غير سلمان
دلكين مانتا بلا دولت بو نقد حشيشه لي با سو غريس راشينكي ا دعي با ودتكينا وحيابسن دخاتيرتي ايتوبيا ور وحا كانسر وا مخاي دك ببليش كنتايا دوادي دعدا لكينيا قادكي با لكينيا حشيشه لي با لكينيا ميل قرا او شقيني سا مجرت شعبي جين قاد يا قبيالد بينك حشل بينور راضي شعبيين ما انت وساسي وتاغي دخل حن حلينا هاي من حويناها سيد دخصا يسكو كان كان وين سيد دخصا وكلنا دلكن وذكر يدو سدوبران بلا قد افكر من حوينا سيد قريد ما لحق اصدي دل مولي كريم كلي دل كر وفقروا كأدك تنتين وفق كلي ولا ما سكوي ما دلين هلا سكوي ما نستيد دق دقة هلا سكوي ما يلا وحنا هكذا نتعالى هاي أنا كهله ولا هذا السومنا لي صناعي هذا السومنا اللي راح ده مشيته لكن ماشى فديه يعني عبد الكريم كان يكتب مهرد ولا هذا السومنا لي صناعي وكل هذا المهم هم كله هذا تولد سفير كذي شو جاي يو أنتو وسومالي دولة ما تقولي هاي سفير كذي شو جت تركيا ولا سعنو تتحيني هاي وسير كذي سد داخله وسان أركو حليه كليله ولا هذا لا سومالي سومالي جاهل كينا وسدو حليه علينا ولا هذا لا دولتني ما جيلي كرتو حلا الله لو دولت أنا قلنا ومانت سومالي وترتع وشان سومالي بيلبو تري وحوك سوق عطي أوكي اسمعيو تري أوكي بقولين بنادر ولا شيء وحسد دولد أنا وهدام صوب على هذا المينو بل كي كأنت كويس أنا لكن تن مسبيحي ولا هذا كي هلا على وقتها أنا بل كي وانا يستنى أدونك أيام لما عملنا حيوي بجوري بري مينو وين عند دولد كتير دان الداي وحنا هذه هاد هم تحرها هنا أسنا أنسيو حال بحسيو أبولا شايس وقاس عبد الرشيد وقاس روبي أيام تعسي ولا قاعد درها ما لنتي ولا قاعد درها أنا جي عديك يو قاس هارون واتن ويسعني استيد مكتب كوه هذا اللي هذا مكتب سوق استيد بوري منه واتن كوه يسعني حبيت بلا قاعد دليل حال بان خسينا دان هي سوى المال هذا لكن قف باع حميي المسيح حميي دل كاري لما بربريو وحا شيغي وسيرك ولا محمد أبقاله نبض إيو تعليم إيو وناك دي لغو ما يراه هو لغو حيستا وفر حيستا ما لو صد الحيسي مادة ما لو صد تعليم دونتا قوشينا إن نبضينا عشي دين بقو الشخصي قالينا ومضى لو مكر باش الامنستريشن ماكو قبصته ما هم كاوحا مع مصبيحي أول بيت شفاد هذا يسينا إجلسينا على كسودين وعلينا هاي حال بان كسينا رأي القليل بان كسينا تلك هاجي كالي لأن يرتق روح البدن العقد له صدر هي اللي كعا كعا يا كرجع نقول كودي كوي مجال ده كل هاي تلك بس عنا ما أنت وفر شن تصوم عليه بالبنت مجال سو أيه كلها قلت ما أنت أبايا أروتي شاب عندي نجان ما أنت مجرد وحكو قاطع نبضع يا وحلو نقول لسا إنه وحين كلا طبعا إنه administration كأحمينا حبيت وإحنا كل بدلنا أتكلم لو دي لاي تتك يا لما ك يا نبضع تاج بنا هاي سنة إلهي نوس نوس يا دي تاج كا هاي نقطة طولنا أدرجيهم إرجعنا أقولوا دارينا إرجع لما ديدي إرجع أقولوا ساسا صاحب كل هاي أدينا وحنا رئيس المال هذا يسكت دومنا بوحنا كنا كنا وحنا أنا حسيت المال هذا وناك نسفره أيام وحنا ما تقف كستبح البصارة الكسارة مصبح وين وسارين هذا ضلكم بربرة عمرنا أيام مدحينا وحنا وريا مذكرها شعبي جميل رئاسة الشعب يا شعب الناس على الدكتور هذا على تقو دكان هذا انتظر نعدي دوّد نعدي وحورنا لك السلطان حشيشة على العين
هذا دورنا وهذا كعلي هاي إلهي ومدينه من خير.